اچھا، تساݙے عہدے دا اساں فائدہ چیندے ہوئے اے سوال کریسوں کہ اڄ دے اسکالر کوں کیہو سویں موضوعات تے مقالہ لکھݨا چاہیدے؟ کیونکہ مارکیٹ دے وچ اڄ کل اینجھے موضوعات آندے پن جیڑھے تحقیق دے حوالے نال بݨدے وی ڳئے ہن، لیکن انہاں دے اتے مقالے لکھے ونڄ چکے ہن۔ جی ہاں، ایکوں اساں ہک عام زبان وچ آکھوں تے مکھی تے مکھی مریندی پئی۔ جی۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ تساں ہک لفظ استعمال کیتے کہ مارکیٹ وچ آندے پن۔ لہٰذا اے مارکیٹ والا ہی انہاں دا سٹینڈرڈ وی تھی ڳئے۔ جی۔ لیکن ساکوں اے ضرورت ہے کہ اساں کجھ لائیو قسم دے ٹاپکس گھنوں۔ ریسنٹلی اساں ٻہوں اچھے ٹاپکس they اتے کم کیتے اور ہݨ کرویندے پئے ہیں۔ خاص طور دے اتے اگر اساں شخصی حوالے نال ݙیکھوں تے اساں انہیں شخصیات کوں کیتے جنہیں کوں کݙاہیں مطلب آنر نہیں کیتا ڳیا، لیکن انہیں دا سرائیکی ادب دے وچ، سرائیکی علمیت دے حوالے نال ٻہوں وݙا کنٹریبیوشن ہے۔ جی۔ اور ریسنٹلی اساں جیویں بلو پوٹری دے اتے کم کیتے، it doesn't مین کہ جی ماسٹر لیول تے یا ایم فل لیول they اتے تہاݙے ثقافتی جیڑھے پوائنٹ ہن او نہیں آ سڳدے۔ جی۔ فار ایگزامپل، ریسنٹلی ہک کم تھیندا پئے اپݨا ملتان وچ، ملتانی ثقافت دے اتے ہندی ثقافت دے اثرات۔ جی۔ تے اس قسم دے ٹاپکس دی ساکوں ضرورت ہے، تھوڑا جیہا ساکوں جیڑھا نا برین سٹارمنگ اوندے تے کرݨی پوندی ہے اور اساں کریندے پئے ہیں اور ٻہوں اچھے ٹاپکس سارے سٹوڈنٹ جیڑھا نا کم کیتے اور کریندے پئن۔ لیکن جیویں تساں آکھیا مارکیٹ وچ آندے پئن، اے تے ہݨ depend on the teacher, faculty and the head کہ انہیں دا کیا مطلب ہک مطمح نظر یا اساں آکھوں پوائنٹ آف ویو ہے، یا او صرف ڈگری سویں ٹاپکس ݙیوݨ چاہندن، بالکل، یا اوندے وچ کہیں قسم دی نویکلا پن وی ہووݨا چاہیدا ہے۔ جی۔ میں ایں ڳالھ تے یقین کریندی ہاں کہ ساݙا جیڑھا وی کم ہووے، جی، اوندے وچ ہک انفرادیت ضرور ہووے۔ بالکل۔ نواں ہووے۔ جے پہلے کیتے ہوئے کم دی کوئی ٹوئسٹنگ ہے تے او ٹوئسٹنگ جیڑھی ہے نا، او مزیدار قسم دی ہونی چاہیدی ہے۔ بالکل۔